كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا. ألم تروا كيف خلق الله 7 سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله جعل لكم الأرض بساطا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. يا رب زدني علما ربنا زدنا علما نافعا. محترم سامعین، بزرگان دین، نوجوانان ملت، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تبارک و تعالیٰ انسان دنیاس مز آخرت چی تیاری خاطر سوزمت اور آخرت چی تیاری یس سہ انسانس گسان تیل یل انسانس شوق آس خوف خدا آس. یم زٕ چیز یم تم انسانس عمل خاطر تیار کران، آخرت رغبت پود کران، آخرتک شوق پود کران، ام خاطر انسانس تیار کران. اور یل انسانس یم زٕ چیز چھن آسان کی سہ نہ عمل کران، نہ سہ دینی محنت کران، نہ سہ باقی اعمالن ہن بیلنس پانس خاطر تیار تھاوان. لہذا پرت انسانس خاطر ضروری سہ گژھِ سوچن کہ میٲنۍ یور دنیاہس مز ینُک یُس مقصد تو مدعا چھُ سہ کیا چھُ. اگر بہ خدایَن یور دنیاہس مز سوٗزنُس، میٲنۍ یور دنیاہس مز ینُک کیا مقصد چھُ، کیا مطلب چھُ، کیا مدعا چھُ، یہ ضروری انسان سند خاطر سوچن سمجھن اور امچ فکر کریں.
اگر انسان بلا فکر دنیا من زندگی گزاران پتہ لگس نی زندگی گژھِ ختم پتہ آسہِ انسانس افسوس ارمان آسہِ کہ کاش میں آسہِ ہے کینٛہہ کوٚرمُت میں آسہِ ہے کینٛہہ کمومُت مگر مرنہٕ پتہٕ چھنہٕ اللہ